بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ تسلسل ءِ باطل بیگ پہ اللہ تعالی ءِ وجود ءَ دلیلے۔ اے گپ ءَ شری سرا بزانے کہ طبیعت کہ آئی ءَ مادہ یا مصادفت گوشنت، مادہ پرست آئی ءَ کائنات ءِ جوڑ کنوک زاننت۔ اے دراہ وت حادث ہلاس بیوک انت و حادث پہ وتی وجود ءَ دگہ محدثے ءِ جوڑ کنوکے ءِ محتاج انت و ہمے پیما اے محدث دگہ محدث و جوڑ کنوکے ءِ۔ پمشکا اے سلسلہ یک حدے ءَ نہ اوشتگ ءِ وجہ ءَ تسلسل بزاں ہلاس نہ بیوکیں سلسلہ اڈ بی و دراہیں فلاسفر و دانایانی گورا تسلسل باطل و رد انت۔ گڑا باید کائنات ءِ موجد و مربی و خالق و جوڑ کنوک انچیں ذاتے بہ بی کہ چہ حدوث ءَ پاک بہ بی و آ حکیم، مختار، قدرت و طاقت والائے بہ بی تاکہ آ کائنات ءِ نظم ءَ گوں وتی قدرت و اختیار ءَ چلائینت بہ کنت و آ بس اللہ سبحانہ و تعالی ءِ ذات انت۔ چہ نیستی ءَ وسرا وت ہست بیگ ناممکن انت۔ مادہ و اے سجہیں کائنات ءِ بابت ءَ اے گمان کنگ کہ اے وسرا وت بتگ انت، احمقی و گنوکی ءِ نشانی انت۔ پرچا کہ اگاں اے وڑا بہ بی، گڑا بزاں ایشی معنی ایش انت کہ چہ نیستی ءَ ہستی جوڑ بتگ، حالانکہ عقلاً اے ناممکن انت۔ و تمامیں عقلمند پرے گپ ءَ تپاک انت کہ یک جاڑی ئیں موجودیں چیزے ءَ وجود جوڑ بیت کن، بس انسانی فطرت ءِ تہا ایشی گنجائش ہچبر نیست کہ آ چہ نیستی ءَ ہستی درآیگ ءِ گمان ءَ بہ کت بہ کن۔ گڑا مجبوراً اے کائنات ءِ جوڑ بیگ ءِ واسطہ یک ہنچیں ہستی منگ المی انت، لازمی انت کہ آئی ءِ وجود، آئی ءِ ذاتی صفات بہ بنت و آ دائماً بہ بیت و دائماً پشت بہ کپیت۔ اے پیمیں ذات اللہ سبحانہ و تعالی ءِ جند انت و بس۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين.